گلیں چاروکاں، ما شمارا وتی پروگرام ءِ تہا وش اتک کنیں۔ ادا مئی گوں ہمراہداری کنگ ءَ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون میر صابر بلوچ صاحب۔ صابر بلوچ صاحب، ما ترا وتی پروگرام ءِ تہا وش اتک کناں۔ صابر بلوچ صاحب، ما ترا جست کنگ لوٹاں کہ اے جو دراہ مارا معاملات گندگا کائیگ ءَ آں، پاکستان پیپلز پارٹی اور پاکستان تحریک انصاف ءِ نیام ءَ یک مارا جو استیں یک کشیدگی گندگا کائیگ ءَ ایں۔ ما چے امید بداریں کہ اے معاملات جو استیں چنچو دیما رونتیں اور چے چنچو امکانات استاں کہ پاکستان تحریک انصاف ءِ جو مرکز حکومت استیں آئی ءَ ڈسلاج کنگ بہ بیتیں؟ بچار واجہ، گپ اش انت کہ بچار کہ پاکستان نیشنل پارٹی یک پولیٹیکل پارٹی، یک سیاسی جماعت ہے بلوچستان ءِ۔ اچھا، اور آ آنسریبل ہیں، جوابدہ ہیں مخلوق ءَ را، عوام ءَ را کہ یعنی الیکشن ءَ آیانی ہر چیز کہ یعنی وعدہ و وعید بوتگ گوں بلوچستان ءِ عوام ءَ۔ اچھا، ایشانی گوں تحریک انصاف ءَ ایشانی شش پوائنٹس آنی بنیاد ءِ سرا ایشاں گوں آیاں یعنی یک چہ معاہدہ کرتگ ات۔ اچھا، اے شش پوائنٹ وہ انچیں کہ چیزے یعنی ہما پوائنٹس کہ استاں، ہما ایشانی ڈیمانڈ، آ شارٹ ٹرم ڈیمانڈز کہ آ امیڈیٹلی حل کنگ بنت۔ اور چیزے کہ است ممکن ہے ذرا جو لانگ ٹرم یعنی بہ بنت۔ لیکن گپ اش انت کہ تنے وقتی آیانی طرفا، گورنمنٹ ءِ طرفا ہچ قسم ءِ ریسپانس ایشانا نہ رستا۔ نہ، آ و گپ ٹھیک ہے، بلے صابر بلوچ صاحب، شمئی پارٹی ءِ سروک آصف علی زرداری یا چیئرمین بلاول بھٹو صاحب ءَ جو استیں، اے جو استیں گپ جتا، اے جو استیں وفاق ءَ، پی ٹی I حکومت ءَ دھمکی داتا کہ ما جو استیں شمئی مرکز ءَ جو استیں حکومت ءَ ختم کنیں۔ اور اے گپ ءِ جو استیں عندیہ داتا کہ اختر مینگل صاحب بلوچستان نیشنل پارٹی جو استیں پیپلز پارٹی ءِ ہمراہداری کنتیں، مرکز حکومت ءَ برطرف کنگ ءِ۔ ایشی بابت ءَ شما چے گوشئے؟ بچار، راستیں گپ ہمیش کہ تنی وقتی تا، بچار، اے پیپلز پارٹی، ہمیں، بچار، پیپلز پارٹی پاکستان ءِ مستریں جماعت ہے، مستریں پارٹی۔ جی۔ اچھا، اور پیپلز پارٹی ظاہر ہے کہ ہر نیمگا، ہر چاریں صوبہ نے تہا فیڈریشن ءَ، اچھا، آئی یک مزنیں امپورٹنٹ رول ہے استے۔ اور آصف علی زرداری صاحب اور بلاول صاحب آ کہتے ہیں نا، آ باز کنسرن ہے گوں پاکستان ءِ معاملات ءَ اور اسپیشلی خاص کر گوں بلوچستان ءِ معاملات ءَ۔ اچھا، اے یک ظاہر ہے کہ اے گورنمنٹ ہچ ڈیلیور نہ کرے گا ہے۔ اے گورنمنٹ ءِ موجودگی ءَ، اے گورنمنٹ ءِ موجودگی ءَ پاکستان کہتے ہیں گیشتر مشکلاتانی تہا کپی۔ تو اے ذمہ داری ہے آصف علی زرداری صاحب اور بلاول بھٹو صاحب ءِ کہ آ انٹروین بکناں اور ملک ءِ مفاد ءِ واسطہ آ صابر، اچھا، صابر جان، رول ادا بکناں۔ صابر تو جان۔ ہمیں گپ ءِ سرا ظاہر ہے کہ یعنی اختر مینگل صاحب آ ہم یک ذمہ داریں مردمے، یک ذمہ داریں پولیٹیشنے اور بلوچستان ءِ مفادات ہر چیز کسا آ باز کنسرن ہے گوں بلوچستان ءِ مفادات ءَ۔ اچھا، اے سی پیک ءِ معاملات ءَ، دگہ معاملات ءَ، اکنامک مسائل ءَ، اے مسنگ پرسنز آنی معاملات ءَ، اچھا، بلوچستان ءِ غریبی اور یعنی صابر جان، صابر جان، گپ اشے کہ پی ٹی I ءَ یک مزنیں چارجز ہے یا جے I T جو بنے تا، خاص کر آیانی یکے ڈیمانڈ ہے کہ مراد علی شاہ جو استے ریزائن بکاں، چیا آئی ءَ اومنی گروپ ءَ ہما جو سبسڈی دیگ بیتا، آئی ءِ سرا سائن کتا۔ اور آیانی یکے ڈیمانڈ ہے اور آ ڈیمانڈ بھی آیانا یک موشن بھی سبمٹ کتا سندھ اسمبلی ءِ توکا۔ اور آیانی یک دگہ گپے آ کہ پی ٹی I چیزے سندھ ءِ ایم پی ایز جو استاں، آ پی ٹی I ءِ رابطہ ءِ توکا استاں، چے توکا چچو صداقت ہے خبرانی توکا؟ نہ، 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 ایشی تہا ہچ صداقت نہیں اول۔ اچھا، اور دومی گپ ایش کہ یعنی اے گورنمنٹ ءِ تو یعنی سیریسنس ءَ بچار کہ یک سٹنگ چیف منسٹر ہے، وزیر اعلیٰ ہے یک صوبہ ءِ، الیکٹڈ وزیر اعلیٰ ہے، اور میجارٹی کسے نا، تو ایبسولوٹ میجارٹی ءِ مالک ہے ہوتا، 99 ممبرز آئی کسے نا اے وقت موجود ہے۔ اچھا، اور آرا کسے نا اے اول وشے کہ اے یعنی اے تئی ای سی ایل ءِ نام ءِ تہا ما کرتا، اے وترا یک قسم یعنی حماقت ہے، یک چائلڈش چیزاں اے کنگ آیا، جے I T ءِ یعنی معاملات آں کہ جی جے I T ءَ گوشتا کہ جی ایشاں کہ جے I T کسے نا، آ تنی وقتی معاملہ ٹرائل کورٹ ءَ رو، باز تو گڑا، مسئلہ مسائل صابر بلوچ صاحب۔ تو اے گپ اش کہ اے یک اے غیر اصولی اور غیر کسے نا آئینی اور غیر مگر سر، منطقی صابر گپ ہے صاحب، کہ جی کہ، صابر بلوچ صاحب، صابر بلوچ صاحب، بالکل غیر آئینی ہے۔ لیکن بلوچستان ءَ نواب ثناء اللہ زہری حکومت بھی، یک مصطفیٰ کھوکھر اسپوکس مین پاکستان پیپلز پارٹی ءَ، آئی ءَ اعتراف کتا کہ ما ٹاپل کتا۔ اودا نہ بلوچ پیپلز پارٹی ءِ نہ کوئی رکنے استا، نہ کوئی چیز اچھے آثار استاں، تو اودا بھی تو غیر قانونی کار ہے کو نا؟ نہ، نہ، تو بچار، اے تو ایشی تا، نہ، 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 چوش نہیں۔ ایشی تا اور آئی تا باز فرق ہے، نواب ثناء اللہ زہری ہے۔ جی۔ نواب ثناء اللہ زہری حکومت کہتے ہیں، آ ٹاپل کنگ بوتا تو آ بلوچستان اسمبلی ممبر نہ کرتا۔ آیا کسی سپورٹ نہ گتا۔ اچھا، آیا نہ کسی سر، سر، اے منی عرض ءَ گزار نا، تو منی عرض ءَ گزار۔ سر، اے پاکستان پیپلز پارٹی تو منی عرض ءَ گزار۔ جی، جی۔ پیپلز پارٹی اول ایک مسئلہ جوڑ نہ بی کہ پرچہ مارا یک ممبر نیست ہوتا۔ صحیح ہے، بالکل۔ اور دومی گپ ایش کہ اے ممبرز قدوس بزنجو وغیرہ، اے مخلوق عالم، اے وت اتکا، ایشاں گوں زرداری صاحب، زرداری صاحب یک نامدار سیاستدان ہے، یک مزن سیاستدان ہے۔ اچھا، آیا جواب زرداری صاحب کو وت کانٹیکٹ کرتگا۔ سر، تئی پارٹی ترجمان ہے، خبر داتا درو اخبار نہ، نہ، ممکن ہے کہ گپا ہوتا نا، ابھی شاید امپریشن گرگ ہوتا کہ جی کہ یہ پیپلز پارٹی گورنمنٹ ختم کرتا، چوش نہیں۔ لیکن صرف ابھی گپ بوتگ کہ آئی معاملہ، زرداری صاحبہ معاملہ را سیٹل کنائے، یہ چیز بوگی ات، لیکن آیا نزانتگ ات کہ ما چی بکنیں نی، چون بکنیں نی، تو زرداری صاحبہ کم از کم ای آنا، یعنی گوشتگ ات کہ بھئی کہ اگر شما چینج لوٹے تو یہ شما آئینی اور قانونی حق کہ شما بکنتے، لیکن آ دگہ چی چیزیں بکنے کہ خدا نخواستہ ڈیموکریسی اور یعنی ایشا ڈیموکریسی ءَ کسے نقصانی برسیتے۔ تو مقصد ایشی گپ ہے کہ آ یک یعنی پشتا نندگ اور یک اچھی رول زرداری صاحب ادا کرتگ ات کہ آ پولیٹیکلی انوالو بو، باقی آ وہ ممبرز وت کسے نہ شت، ووٹ آف نو کانفیڈنس کرتگ ات اور آ مجبور بوت ریزائن کرتے۔ تو ما ہمیں پیمان گوشا کہ بھی اگر ترا کسے ادا تحریک انصاف بھی یا ہر کس بھی، تو شمارا اگر سمجھے کہ شمارا میجارٹی ہستے، شما برے ووٹ آف نو کانفیڈنس پیش بلے صابر جان، اودا رائٹ ہے۔ لیکن دیکھیں گورنر رول یا گورنر، اچو کہ گورنر صاحب گوشی جی کہ ما گورنر رول جنی یا صدر کسے انٹروین کنگا ہے، اے صدر اور گورنر ہے، مگر سر، کسے آ یا کانسٹیٹیوشنل عہدے ہے۔ بلوچستان ءَ قیوم سومرو صاحب اودا نشتہ بیتا اور اودا جو استے درو مردمانا انی، انور ساجدی صاحب ایڈیٹر روزنامہ انتخاب آ ما لائن ءَ زرتگ اتا، آئی ءَ بھی ہمیں گپ جا کہ پاکستان پیپلز پارٹی ءَ تاریخ ءِ توکا اے مستریں غلطی کتا۔ اے جو بلوچستان نہ، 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 اے غلطی ءِ گپ نہ، بچا، ما وترا گوشگا ہوں ہمیں گپا کہ پیپلز پارٹی اے پوزیشن ءَ نیت کہ جی کہ گورنمنٹ ءَ ٹاپل بکن۔ یک پارٹی یک ممبرے کہ مبی تو آ چون ادا، سر، اودا اے گپا ترا گوشگا ہوں کہ چونکہ سینیٹ بلوچستان ءِ ہمیں مردم کہ آ گورنمنٹ ءِ خلاف ریزولوشن کہ آرتگ ات تو آئی یعنی ہما پولیٹیکل، یعنی یک قسمے، یعنی مشورہ یا اچھی چیزیں، آ کو ڈیفینیٹلی گوں زرداری صاحب ءَ صابر جان، سینیٹ ءِ چیئرمین تو رضا ربانی ءِ جاگہ ءَ تو سنجرانی بنائیں سر۔ نہ، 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 سنجرانی ابھی خاطر ہے تو گپا ہوتا، سر، اودا بالکل بلوچستان رضا ربانی معاملہ ہے، رضا ربانی معاملہ ہے، نواز شریف کسے آ سنجیدہ نہ ہے، آ دیگر رول پلے کنگا ہے۔ نہ سر، نواز شریف دستور بوتا کہ بھئی گپا ہوتا، اگر رضا ربانی آخر پیپلز پارٹی ہے، یعنی بالکل۔ مطلب ہے نا، تو رضا ربانی ءَ کسے نے کیا گوشی گپا کہ تو، یعنی تو رضا ربانی ءَ را، سوری، رضا ربانی ءَ گپار کے گوشتا کہ بھی کہ تو، یعنی چہ وتی پارٹی ءِ نامینیشن ءَ مگر اور تو برو دگہ، یعنی جماعتانی طرف ءَ وترا نامینیٹ کنائیں۔ آ یک اصولی گپی ات، آ یک ڈسپلن گپی ات، آ پارٹی ڈسپلن گپی ات۔ تو ای گپارا کہتے ہیں نا، یعنی اگر رضا ربانی اب آپ پدا چاہی بعد رضا ربانی ءَ کہتے ہیں باقاعدہ ٹکٹ، ابھی پارٹی ءَ ٹکٹ داتے سینیٹ ءَ، وت زرداری صاحب ءَ سینیٹ ءَ ٹکٹ داتے اور آئی کرن۔ لیکن آ یک گیم ءَ تئی نواز شریف کنگ لوٹتے کہ اب آ سرپد بوت کتے گیم ءَ۔ چلے صابر جان، انی نواز شریف اور انی ڈاکٹر جہانزیب جمالدینی گوں میں گپ بیتگا تا۔ تو گڑا شما یک اپوزیشن، گرانڈ اپوزیشن، نون لیگ اور پاکستان پیپلز پارٹی اور دگہ جو ہم خیال پارٹیاں، شانی کوئی اسٹریٹجی ڈیولپ بیگ ءَ جو تحریک مہریک یلہ کنگ ءِ حوالے چہ؟ ڈیفینیٹلی جی، ظاہر ہے کہ یعنی اپوزیشن اے پیما اے وڑے کردار کہ کنگا یا، ما حالانکہ for the sake of the democracy، جمہوریت خاطر ما گوشتگ ایشانا کہ جمہوریت فلورش بکا۔ اچھا، یعنی زرداری صاحبہ، بلاول صاحبہ، پارلیمنٹ تہا، نیشنل اسمبلی تہا، وتی تقریر تہا، ایشانا گوشتگ کہ بھئی شمارا ہر سیاسی یعنی مشورہ لوٹی، ما دئیگ واسطہ تیار آں شمارا، شما ہمچو کار بکنے کہ یعنی کہ ڈیموکریسی اور جمہوریت اور ملک یعنی اسموتھلی دیما بروتے۔ پاکستان سیاست ریورس مکا، بلکہ دیما بروتے۔ ہرچی کہ خامی آ، آ خامی ختم با، ببنتے بایدیں اور ترقی دیما بروتے۔ لیکن تو چارگا ہے، گندگا ہے کہ ملک معاشی صورت چون بدحال ہے، سیاسی صورت چون بدحال ہے، غربت دیما بوگا ہے، ان امپلائمنٹ دیما روگا ہے۔ یک کی یہ حکومت را بالکل یہ چیزانی کہتے ہیں سد نیست ہے۔ آ پرسنل یعنی ہما چیز کہ گرجز است مردمانی سرا، ہمانی سرا کسی سرا جے I T مخلوق را انفلوئنس بکن، کسی را فلانا جاگہ بکن، یکی را ادا بکن، یکی را اودا بکن۔ تو یہ کہتے ہیں نا ان نیسیسری چیزانی تہا انوالو آں، آ کار کہ کنگ نہ لوٹاں، آیاں کنگ آیاں، اور آ کہ کنگ کارا لوٹاں، آ نہ کنگ آیاں۔ تو انتظار اور باز کرتا شاید ظاہر ہے کہ یعنی اے دیگہ پارٹیز ہستاں، پیپلز پارٹی ہستیں، نواز لیگ ہیں، جہانزیب صاحب چو گوشتی گپ بوتگت، آیانی پارٹی، آیانی جماعت ہیں، تھوڑا کنسرنڈ مردماں، اور ای پہ میں لیفٹ اینڈ رائٹ نیلا اشانا، یقیناً یک، یعنی باز کم، یعنی گپانی سرا یک جوائنٹ، یک چیزے اپوزیشن جوڑ کن۔ مجبور ہے کہ جوڑ پہ کن۔ اگر صابر صاحب، آصف علی زرداری اریسٹ بہ بی، گڑا پیپلز پارٹی چے لیول میں؟ اول وشے کہ منی سمجھ کار نہ کن، آ چیا اریسٹ بی۔ اچھا، ما وہ سارے طرح گوشتگ بھی یک اچھی ریکلیس گورنمنٹ ہے، یک اچھی حکومت ہے کہ آرا کسے آ چیز کے کرک ڈیوٹی آ نبوگا گیا اور اول تو آصف زرداری صاحب انشاءاللہ تعالی اریسٹ نبی۔ اچھا، اگر اریسٹ بو تو آ پالیٹیشن ہے، سیاستدان ہے، ایک مزنیں جماعتی پیپلز پارٹی، تو آئی پر رندا گڑا ما اسٹریٹجی جوڑ کناں کہ بھئی چون کنگ بی، چون کنگ نہ بی۔ اچھا، اور اگر آصف زرداری خدا نہ خواستہ ایشاں کہ بچے کو گڑا وتی پادا وت بدارا۔ گپ ہوتا نا، تنی وقتی تک انگا ہمیں ملک کے جمہوریت اور ملک کے مفادات کی خاطر آرا ٹالریٹ برداشت کرنے کہ چلو رند اگر یہ حد تک روا گڑا ناقابل برداشت بھی معاملہ گڑا خراب پائے ملک کے تھا۔ ٹھیک۔ سک باز منت واریں، صابر بلوچ صاحب، مئی گوما ہمراہداری کنگ ءَ۔ سہی سربائی صاحب، شما جستے اے درا معاملاتاں چون پہ کنکلوڈ کنے؟ ما جستے صابر بلوچ صاحب ءَ گوما ہم گپ کتے، بی این پی مینگل ءَ، جہانزیب جمالدینی صاحب ءَ ہم گپ کتے، شما چون پہ چارے شان؟ سر، گندگا تو پیداک ہے کہ سر، جو معاشی صورتحال ہے پاکستان ءِ روچ بروچ ابتر بیا گئے، روپیہ قیمت کجا شتا، جو استے ایکسپورٹ تھی کم میں، جو چیلنج تھا، ٹریڈ ڈیفیسٹ بڑھتا، بیلنس آف پیمنٹ ہے، جو استے صورتحال ہے، پدا ادا جو استے یک مزنے جو استے ان اسٹیبلٹی اور انویسٹر آنی یا بزنس مین آنی حوالے چے پالیسی جو استے یہ وقت تو کو کلیئر نہیں۔ ہرچ مردم ویٹ اور سی پالیسی کنگے چو گندگا ہے تو بے روزگاری ءِ گپ بھی گئے بلے یا صابر مہنگائی ءِ گپ بھی گئے۔ جو گپ ما گوش دار گئے تھے، مارا انچو سما بوت کہ آئیے جو مطلب آصف علی زرداری صاحب ءِ جو اے گپ ہستے ہیں کہ پی ٹی I حکومت برطرف ہے، محض جو ہستے ہیں یک صرف بیان بازی ہے، جو ہستے حوالہ تک محدود نہ، ہے۔ بچار ڈاکٹر جہانزیب ءِ اگر تو گپ اشکتگا، ڈاکٹر جہانزیب بالکل جو ہستے آئی ءِ چو، بجا یک پولیٹیکل یک چیزی وہ بیا گئے نا کہ میٹنگ باں یا ڈیولپمنٹ باں، تو ادا چہ پی ٹی I ءِ حوالے چہ اچو گندگا جو ڈاکٹر جہانزیب ءِ گپاں چہ استا کہ ڈاکٹر جہانزیب وغیرہ جو استے پی ٹی I چہ ناخوش آں۔ نی بچار ادا جو استے نا اپوزیشن بھی جو استے ڈس یونٹی تو کہے نا، ڈس یونائٹڈ ہے۔ نی ادا چارگ کپی کہ جو استے اے ٹیم ءِ توکا اپوزیشن چہ اسٹینڈ زیری، ادا مسلم لیگ یک باز مزنیں پنجاب ءِ ظاہر ہے پارٹی بلے بچار ما، نگلیکٹ کت نہ کنے۔ ما صحیح صاحب، ما چو گپ جنگیاں، چو ما اگر بی این پی مینگل ءِ گوما بر کنے، جہانزیب جمالدینی صاحب ءِ گوما گپ جنے، آ دراں جو استے یک گپا جو استا مننا کہ اے جو مسنگ پرسنز آنے جو معاملہ ہستے ہیں، چو جہانزیب جمالدینی وتی گپ ءِ تہا گو کہ اے پی ٹی I ءَ جو استے نہ کتا، اے جو استیں، اے اسٹیٹ ءَ کتا یا اسٹیبلشمنٹ ءَ جو استیں، ایشانا حل کتا۔ ظاہر ہے تو گڑا اے پیپلز پارٹی نیمگا چی اپنا مطلب ڈیمانڈ زیرا برا؟ مطلب پیپلز پارٹی جو استیں، آئی گرا کجام جو استیں چوشے بچار یک پولیٹیکل قوت بھی، طاقت بھی، یا بلوچ مسنگ پرسنز آنے مسئلہ حل بکنت۔ یک پولیٹیکل پارٹی دگہ چے کت کن؟ یک پولیٹیکل پارٹی پارلیمنٹ ءَ رو گپ جا، ڈیمانڈ ایر کن۔ یا تحریک الینی یا وتا ریزرو کا اپوزیشن، آئی چہ علاوہ دگہ تو گڑا آ تو پی ٹی I گوما ہمیں پارلیمنٹ تہا موجود ہستیں، آ وہ انچو بھی کت کا کہ پیپلز پارٹی سیاست تہا جو ہستیں بی این پی مینگل ءِ پیپلز پارٹی تو مسئلہ ہے، ہمراہداری کنگ ءِ چے سبب پیندگ؟ یک لیب ہے، چو انور ساجدی صاحب گو، یہ سیاست یک لیب ہے، یک دگرا پریشرائز کنگ ءِ واسطہ یک کاؤنٹر۔ جب پاکستان، اچھو شما بچا، من صابر صاحب سوال جست کو کہ اگر اے ان ایتھیکل ہے، غیر قانونی ہے، تو بلوچستان ءَ پیپلز پارٹی ءَ چے کتگا؟ تو ظاہر ہے گپ ایش ہے کہ پیپلز پارٹی ءَ پیسرا بچار اے گوشگ بیت کہ شما اے جو بلوچستان عوامی پارٹی بنتا، اے وہ رندا بنت۔ پیسرا اے گوشگ بیتا کہ اے جو مردم استاں انڈیپینڈنٹ، پاکستان پیپلز پارٹی ءَ کایاں۔ لیکن اور سینیٹ ءَ رضا ربانی جاگہ ءَ جے سنجرانی سپورٹ کو پیپلز پارٹی ءَ۔ سک باز منتوار سید صبائی صاحب۔ گلیں چاروکاں، ادا مئی وہد ہلاس بوتا۔ ہمیں گپانے گو ما اور ما شمار رضا لوٹیں۔ اللہ ءِ باہوٹیں۔